ان تي لکيل آهي هي جو جهونو ڪارونجهر آ، هن ۾ کوڙ صدين جون ڳالهيون اڀري اسري نيٺ سمهي پيون. هي جو جهونو ڪارونجهر آ، هن ۾ کوڙ صدين جون ڳالهيون اڀري اسري نيٺ سمهي پيون. هن جا هٿڙا پير به پوڙها، لاهيون چاڙهيون گهير به پوڙها، سرسوتي جي ساک انهي ۾. سرسوتي جي ساک انهي ۾، سنڌو جل جي باک انهي ۾، هن کان پڇبو درگا ڇاهي، رامائڻ ۽ گيتا ڇاهي، شو ۽ پاروتي جي ليلا، گووند وارو گيان به ڇاهي، هن کان پڇبو تون ڪيئن آهين، هي جو جهونو ڪارونجهر آ، کلندي کلندي روئي پوندو، کلندي کلندي روئي پوندو. ڌرتي جو هي ارڏو پٽ آ، سار دڙو آ ساک انهي جي. ڌرتي جو هي ارڏو پٽ آ سار دڙو آ ساک انهي جي، جين مندر آ باک انهي جي، ڪولهين جا ڪاراٺل چهرا روپي جو اهڃاڻ ڏين ٿا. ڪولهين جا ڪاراٺل چهرا روپي جو اهڃاڻ ڏين ٿا، يوگي جنهن ۾ ڀوڳي جنهن ۾، ديوين جا ديرا به انهي ۾، جوڌن جا ها ٿاڪ انهي ۾، هن کان پڇبو ڳالهه ڪندي ڪا، هي جو جهونو ڪارونجهر آ، ڳالهه ڪندي ئي روئي پوندو، ڳالهه ڪندي ئي روئي پوندو. هن ۾ هانء هرڻ جو آهي، هن ۾ راز ورڻ جو آهي. هن ۾ هانء هرڻ جو آهي، هن ۾ راز ورڻ جو آهي، هن ۾ شينهن دفن ٿيل هن، هن جا وڻ به، هن جا وڻ سڀ پوڙها ٿيا آهن. هن ۾ شينهن دفن ٿيل هن، هن جا وڻ سڀ پوڙها ٿي پيا، هن جا رستا سوڙها ٿي پيا، هن جا مور مري پيا سارا، هن جا نانگ لڪي ويا آهن. هن جا مور مري پيا سارا، هن جا نانگ لڪي ويا آهن، هن جون جهرڪيون وڌوا آهن، ڪاڏي ڪانگ اڏامي ويا آهن، هن سان ملبو سور به سلبو، هن سان ملبو سور به سلبو، هي جو جهونو ڪارونجهر آ، هن تي ڪرٽ ڪهاڙا آيا، هن تي خيال اگهاڙا آيا. هن تي ڪرٽ ڪهاڙا آيا، هن تي خيال اگهاڙا آيا، ڌاڙيلن جا ڌاڙا آيا، آخر سڏڪا راڙا آيا، هاڻ مشينن وارا آيا، مارن تي هن مارا آيا، ڇا لاء سڀ خاموش رهن ٿا، هن جا وارث گونگا شايد. ڇا لاء سڀ خاموش رهن ٿا، هن جا وارث گونگا شايد، انڌا ٻوڙا گونگا شايد، پاڻ هلون ٿا، پاڻ پڇون ٿا، ڪهڙو ڏوهه سزا هي ڪهڙي، ڇا لاء هن جا انگ ڪپيو ٿا؟ ڪهڙو ڏوهه سزا هي ڪهڙي، ڇا لاء هن جو انگ ڪپيو ٿا؟ هي جو جهونو ڪارونجهر آ، ڀاڪر پائي روئي پوندو، هي جو جهونو ڪارونجهر آ، ڀاڪر پائي روئي پوندو، ڀاڪر پائي روئي پوندو. زبردست بلڪل اسان جي سنڌي.